ساکوں پنجاں توں پیارا کوئی نہیں، کوئی نہیں۔ ساکوں پنجاں توں پیارا کوئی نہیں، کوئی نہیں۔ کیوں کہ انہاں دے سوا پچھدا سم، کیوں کہ انہاں دے سوا پچھدا، ساری دنیا دا سہارا کوئی نہیں، کوئی نہیں۔ ساری دنیا دا سہارا کوئی نہیں۔ قبلہ علی دا ملنگ، علی دا دیوانہ، بے نیاز بادشاہ توں مخاطب ہو کے دعا ٻیٹھا منگدا ہے۔ کیڑھی دعا منگی سی؟ مصرع پیا پڑھدا، بڑی توجہ۔ ݙے انہاں دی ولا بھانویں جنت نہ ݙے، ݙے انہاں دی ولا بھانویں جنت نہ ݙے، ݙے انہاں دی فقیری حکومت نہ ݙے، ݙے انہاں دی فقیری حکومت نہ ݙے۔ پر خدا دی قسم سودے دے اندر پر ملنگاں کوں خسارہ کوئی نہیں، کوئی۔ پر ملنگاں کوں خسارہ کوئی نہیں۔ قبلہ، او ݙو ہستیاں جنہاں دی علی دے بغیر ہی نہیں نبھی۔ اساں تساں کون ہیں؟ مصرع پیا پڑھدا، بڑی توجہ۔ رب لایا جݙاں عرش تے آ ڳیا، رب لایا جݙاں عرش تے آ ڳیا، ویر دے کول خیبر دے وچ پہنچے، ویر دے کول خیبر دے وچ پہنچیا۔ ایہو ثابت ہویا کہ خدا تے نبی دا علی بن گزارا کوئی نہیں، کوئی نہیں، کہ علی گزارا کوئی نہیں۔ جیڑھی سانگ لڳی میݙے اکبر کوں کر زخم ڳئی میݙے ہاں تے، میں اوں ویلے دا پس ڳیا چھݨ چھݨ اکبر دے ہاں تے۔ لکھ دفعہ۔ جیڑھی سانگ لڳی میݙے اکبر کوں کر زخم ڳئی میݙے ہاں تے، میں اوں ویلے دا پس ڳیا چھݨ چھݨ اکبر دے ہاں تے۔ لکھ دفعہ۔ جیڑھی سانگ لڳی میݙے اکبر کر زخم ڳئی میݙے ہاں تے، میں اوں ویلے دا پس ڳیا چھݨ چھݨ اکبر دے ہاں تے۔ او تیکوں کئیں آکھے جو حسین ہے زندہ، میݙا بچ ڳئے کون جہاں تے۔ او خاک تے سم ڳئے، لڳوں پھپھیاں پالے چادر تتے ہیر چھاں تے۔ لکھ دفعہ ذاکر صاحب۔ جیڑھی سانگ لڳی او میݙے اکبر کوں کر زخم ڳئی میݙے ہاں تے، میں اوں ویلے دا پس ڳیا چھݨ چھݨ اکبر دے ہاں تے۔ او تیکوں کئیں آکھے جو حسین ہے زندہ، میݙا بچ ڳئے کون جہاں تے۔ او خاک تے سم ڳئے، لڳوں پھپھیاں پالے چادر تتے ہیر چھاں تے۔ آخری بند۔ عزاداراں، ظالم دا حسین من ڳیا، جیوݨ چوں نہیں رہیا۔ ٻچڑے مارے ڳئے نی، بھرا مارے ڳئے نی، ایݙے زخم لڳے ہوئے نی، تیݙے بدن چوں ہوا پئی گزردی ہے۔ مگر حکومت نے تیݙے سر تے بڑے انعام رکھن، ایں واسطے شہید ضرور کریساں۔ میݙے آقا دا آواز ہے، ظالم اگر ضرور مارݨئی، وت میݙی حسرت پوری کرݨ والے میݙے حسین کیڑھی حسرت کیتی ٻیٹھا ہیں؟ بولے میݙے آقا دا آواز ہے، جݙاں قتل میݙے توں فارغ، ایویں وت لاش میݙی کوں چاویں، میݙی نہیں نبھدی چاندی اکبر توں میکوں پتر تکو حال سما۔ لکھ دفعہ جݙاں قتل میݙے توں فارغ تھیویں وت لاش میݙے کوں چاویں، میݙی نہیں نبھدی چاندی اکبر توں میکوں پتر تکو حال سما۔ جݙاں لاشاں پامال کرو، میݙے ٻچڑے کوں بچاویں۔ جیویں مرضی آوی لاش میݙی تے گھوڑے ول ول آ بھڄواویں۔